حمد بحب خدای عالمین او خدای دای مدینه مبین امكرنا أمة خير البشر تابع ومقتضاي نامور أو خداي مالك ملك عظيم دايم ميراث قرآن كريم دين مكر كامل نعمة تمام يعني دام أحمد دار السلام أو خداي بنزير ذو الجلال بمثال بهوال بزوال رازق بدست پاو مارمور عالم سران گوتی در صدور کاری سازی بنده او سلطان جان رحیم و رحمان لطیف و مهربان آسمان به ستون و کربدیر صورت با خال و خط و آفرید هیوی دارن امجد شاه کریم اهدینا یا رب صراط المستقیم نجم سجو خطاتين وستم لجت إحسان وغفران وكرم يا رب إيمان بخوازم مدام جيري آلا يا محمد والسلام جرد بيتن هنجنار بالنجاة باشق شوقكم ببيجن الصلاة صلاة الله سلام الله Allah